بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Nous allons vous comment générer la base de données à partir de vos classes Java en utilisant Hibernate et les annotations. أول حاجة نعملها نصنع un projet web dynamique Dynamic Web Project باش نسميه tutorial par exemple et باش نحط فيه les points jar nécessaires باش نجم نستعمل الهيبرنيت. دونك نمشي للويب كونتنت، تحت الويب كونتنت عندنا الليب، في وسط الليب باش نحطو لي جار نتاعنا. دونك لي جار vous trouvez في الدوسيي تحت هالفيديو هذايا. je vais les copier et les coller dans lib. voilà maintenant mes jars. تاني حاجة يلزمنا لي جار هذوما نحطهم في الكلاس باث تاعنا. comme vous voyez ما فما حتى بوان جار في الكلاس باث توا. donc je vais les ajouter. نمشيو لاسم البروجي وننزلو عليه باليمين et properties java build path بعد add external jars. je sélectionne tous les jars, ouvrir, ok. voilà, maintenant les jars sont dans le class path. باش ينجم بعد في l'exécution il comprend اللي هو موجود عنده les jars هذاكم البروجي. donc là je vais faire la configuration de Hibernate et de la base de données. C'est pourquoi on va ajouter l'hibernate.cfg.xml. je vais le copier-coller تلقاوه زيادة تحت الفيديو هذايا ونحطه directement في src. donc voilà الفيشي نتاعنا. بعديكا نبدلوه pour l'adapter للبروجي هذاك. je vais ajouter également Hibernate utile qui se trouve في وسط dossier utile هذايا. donc je نهز dossier utile كله نحطه في ال src. voilà Hibernate utile هذايا اللي نلقاو فيه session factory نتاعنا. on ajoute également log4j properties وهذا اللي باش يعمل لنا l'exécution نتاع لي ترانزاكسيون في الكونسول نتاعنا. دونك لي 3 شوز هذوما نحطهم في src وتوا نصنع الكلاس اللي باش نجينيريوها. نحطها اول حاجه في ان دوسيي نسميوه DAO par exemple. اوكي في DAO نحط الكلاس بتاعي new others class et نسميها par exemple user finish. donc توا je vais ajouter quelques attributs للكلاس user نتاعي. اول حاجه الايدي اللي هو باش يمثل لنا من بعد في التابل الكلي بريمير. c'est pourquoi يلزم يكون التيب نتاعو en majuscule. id private توا un autre attribut nom par exemple name c'est de type string et un autre attribut encore private de type string aussi le surname. voilà, maintenant il faut générer les getters et les setters. on peut le générer automatiquement à partir de Eclipse. نمشيو source generate getters and setters. je vais sélectionner tout et ok. pour une raison d'organisation نحط هذوما تحت getters et setters. lorsqu'une classe est bien documentée نجم نعاود نستعملها مرة أخرى. donc il faut bien documenter nos classes et nos classes et nos fichiers pour la réutilisation. توا le constructeur on a deux types de constructeurs en fait. constructeur par défaut
et constructeur qui utilise les attributs. Constructeur par fields. حط أول حاجة par défaut نمشي لsource generate constructors from superclass. اوكي هذه par défaut. وتوا qui utilise les fields كيف نلقاو في source generate constructor using fields. نحي l'id خاطر l'id en fait بعد il va être généré automatiquement في الباز de données donc ما نستحقوش ان نحطوه في الكونستركتور تاعنا. نحط هذايا تحت الدوكيومنتاسيون تاعو كومنتير اي فوالا. هذه الكلاس نتاعنا. توا باش نعملو المابينغ كيما قلنا من الاول. المابينغ باش يكون بالليزانوتاسيون. Donc, vous trouverez les annotations في fichier اسمه annotation. أول حاجة l'annotation بتاع الكلاس بيدا وهذه تتحط جست فوق اسم الكلاس entity table وهنا تحط النوم بتاع التيبل qui est en majuscule user. Je vais importer entity من javax.persistence وتيبل زادة من javax.persistence. فوالا. وتوا باش نعمل المابينغ تاع ميز اتريبيو. يعني المابينغ اون فيت يتعلق بالكلاس من الكلاس للتيبل من الكلاس للتيبل ويتعلق زادة من لي زاتريبيو للي كولون تاع التابل. دونك نبداو بالايدي. الايدي عنده مابينغ خاص بيه مش كيما نتاع لي كولون les autres colonnes. Il doit être défini comme un ID. Import ID من javax persistence colonne aussi. Voilà. Je vais changer le nom تاع الكولون ID كيما عندي هنا ID en minuscule. الكولون في التابل نتاعي تكون en majuscule. وتوا باش نجيب المابينغ متاع les autres colonnes. C'est le même mapping à part que je vais changer le nom. نفس المابينغ بس نبدل النوم تاع الواحد تاعي. هنا عندي اسم l'attribut هو name donc الكولون متاعي va être name en majuscule. وهنا l'attribut هو surname en minuscule. التابل في التابل الكولون متاعي va être surname en majuscule. et voilà. هكا نكونو كملنا المابينغ متاعنا. وهذه التابل صاير كملت كلاس كملناها. توا باش نصنعو الباز متاعنا. c'est pourquoi نمشيو الوامب سيرفر. il est facile de travailler avec web server. نمشيو php myadmin ونصنعو الباز متاعنا. je vais à base de données on crée une table. c'est bien par exemple user créer. Il dit que cette table existe déjà donc je vais changer par exemple base user par exemple créer. Voilà la base user. et maintenant باش نعمل الكونفيغوراسيون تاع الباز هذه في الفيشي hibernate.cfg.xml. النيم تاعها كما قلنا هو باز يوزر هذاك النوم تاع الباز تاعنا. وهنا جي دي بي سي ماي اس كيو ال
انا دو بوان ما عنديش حتى شيء. il y a فما شكون يحط 30 36 ولا حاجه سولون انتي ولي دوني نتاعك. دونك البروبريتي هي البروبريتي qui va nous générer la base de données. HBM2 dd.auto حطينا لها الفالور نتاعها هي create pour qu'on puisse générer la base de données نتاعنا معناتها نو تابل à partir des classes Java. وهنا باش نحط السورس نتاع المابينغ. هنا بما ان عملنا انوتاسيون دونك باش نحط الكلاس كي انوتي. دونك الكلاس انوتي نتاعنا موجوده في الدوسي دي او اسمها يوزر. فوالا هذا هو اللي باش نغيروه جست باش نبدلو معناتها الاسم نتاع الباز نتاعنا. وكان فما حاجه هنا كان ما خدمتش كان بعديك ما خدمتلكمش معناتها البروجي واحد يزيد يثبت في هنا هنا في النومبر اللي باش يحطوه سواء فما حد شيء والا عنده نومبر. باهي توا اون فا كريي اون كلاس فيها المين باش نجمو نكزيكوتيهم بعد. عندنا نحنا كلاس حاضره ديجا تيست. je vais la copier ou coller في ال src directement و je vais changer توا اسم الكلاس et tout. باهي الكلاس نتاعي هي يوزر هنا دونك نحط هنا يوزر هنا يوزر سيشن سيف لوبجي هدايا. دونك يوزر ش عنده نو نحط باغ اكزومبل تي باغ اكزومبل محمد لينو فوالا. فوالا توا نعمل اكزيكسيون تاع الكلاس تيست نتاعي comme étant une application Java run as Java application. Elle peut prendre un peu de temps. Je vais refaire. Voilà. Premièrement, si la base mentale existe, si la table existe, il l'efface. Oui, il crée la table et ensuite il insère ligne اللي نحنا عملناها له. توا نمشيو PHP مادمين ونشوفوا الباز نتاعنا باش نشوفوا التابل اللي تصنعت لنا. فوالا ولات عندنا تابل وفيها اون لينيا. شوفوا لينيا فوالا لا لينيا et voilà la ID اللي جينيرا اوتوماتيكمون. يعني اذا كان نزيد مثلا باغ اكزومبل في الكلاس في التيست نزيد ان autre ligne باش نلقى الاي دي نتاعي يقدم وحده اوتوماتيكمون. نسميه باغ اكزومبل سي 1 هنا و جو في شونجي سي 1. فوالا باش نعمل ران مره اخرى جيست باش نوريكم. Voilà, il a inséré 2 lignes. نزيد نشوف. فوالا ولات عندي 2 lignes 1 و 2. بارك الله فيكم على مشاهدة الفيديو. ما تنسيوش تعملوا سبسكرايب وان شاء الله في الفيديو الجاي نزيد نوريكم اكثر دي تروك
et comment vous créez un projet كامل J2E en utilisant Spring, JSF et Hibernate. السلام عليكم ورحمة الله وبركاته.